لا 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 Control. Control. Mike, ban ka parmana. Three. Hey, danade, da. Hey. Barrel ustado. Pyawa ke WM istemal hai. Da was kam dikhne intezaab Nikal laude. Pehli fursat mein nikal. سهل نشتغل انا شاكل رالي هكر رالي كجب بيجتي ہے اے دا شاڑکن نرے دا دان تا پی دیکھ میارا خوماتا چنی دا سپار دی اللہ دے وہ شرما ہوئی شاکلہ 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 اے تداشی نکوا درلم درلم درغد بھائی اگے لو فنش نکے اے شکیلا فنش نکے بلد ما کسرا وان دے مالی بھائی کو اللہ کرے انسان جوڑ چھ بیر اور تو کوئی طول راہ نہ بے مارو ہم کو مارو ہم کو زندہ مت چھوڑو سالو ہم کوئی مندر کا گھنٹہ ہے کہ کوئی بھی آ کے بجا جاتا ہے سنگت درغد بھائی ہاں تے بادشاہ خان نے دی وے درغد بھائی ما ایڈی بن شوی دا پچھ کی مال بلا والا دیدی ہم دا ہن ڈبل بلی نشتے اور اگر تم لوگ نئے ہو تو سبسکرائب کرو وہ جو لال والا بٹن ہے اس پہ پھوٹ پھینک کے مارو یا پھر موم بتی مجھے نہیں پتا بس کلک ہو جانا چاہیے